تون پنهنجي ضد جي ڪري هن وقت اڪيلو ٿي چڪو آهين. جيئن جابر جي پويان سانول وارن باهه ٻاري ڏني آهي، ايئن تون به هڪ ڏينهن در در جون ٺوڪريون کائڻ تي مجبور ٿي ويندين. ان لاء سٺو ان ۾ اٿئي ته ٺاهه ڪري جان ڇڏائي ڇڏ. نه شرل، ان رنڊ سان ٺاهه ته مان مرندي گهڙي تائين نه ڪندس. ها، باقي جيڪڏهن توهان کي رنڊ جي مٿان پهرو ڏيڻو آهي نه، ڏيندا رهو. پر شرل سڄي زندگي توهان رنڊ جي مٿان پهرو ڏيندؤ ته ڪونه نه؟ سڌي ڳالهه ڪر قاسو، آخر تون چاهين ڇا ٿو؟ حسينه بيگم سڌي ڳالهه آهي ته مان توکي ئي چاهيان ٿو. حسينه بيگم کي چاهڻ جي انجام جي خبر اٿئي؟ انجام؟ ڪهڙو انجام؟ توکي تنهنجو ڀاء جابر ئي پورو ڪري ڇڏيندو. ادا جڏهن هن جو مون سان نڪاح ٿئي نه ته پوء تون هن کي احترام ۽ عزت واري نگاهه سان ڏسجان. جي تون ان ڳالهه تي اٽڪيو بيٺو هئين جنهن ان عورت سان تو شادي ڪئي ته مان وساري ويهندس ته قاسم منهنجو ڀاء آهي. منهنجي گهر پير داخل نه ڪجانء. نه ته بندوق تون واري هڻندوسانء.